بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۇ ھەپتىلىك ئىستىقلال خەۋەرلىرى پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئالدى بىلەن بىز دىققىتىڭلارغا بۇ ھەپتە ھۇزۇرۇڭلارغا سۇنماقچى بولغان خەۋەرلىرىمىزنىڭ ئاساسىي مەزمۇنىنى تونۇشتۇرىمىز. دىققىتىڭلاردا ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسى ئابدۇقادىر ياپچان ھەققىدە قارار ئېلان قىلدى، قارار چىقاردى ماۋزۇلۇق خەۋىرىمىز بولىدۇ. بۇ قاراردا ئابدۇقادىر ياپچاننىڭ ئۈچىنچى بىر دۆلەتكە ياكى خىتايغا قايتۇرۇشقا بولمايدىغانلىقى ئېنىق ئىبارىلەر بىلەن تىلغا ئېلىندى. شۇنداقلا يەنە شەرقىي تۈركىستاندا ئەيدىز شىددەت بىلەن كۆپەيمەكتە ماۋزۇلۇق خەۋىرىمىز بولىدۇ. 2016-يىلى 1-ئايدىن 10-ئايغىچە شەرقىي تۈركىستاندا 3708 كىشى ئەيدىز بىلەن يۇقۇملانغان، 1072 كىشى ئۆلگەن. شۇنداقلا يەنە شەرقىي تۈركىستاندا 96 ئورۇندا غايەت زور كان بايلىقى بايقالدى ماۋزۇلۇق خەۋىرىمىز بولىدۇ. بۇ بايلىق، مۇشۇ يېڭىدىن بايقالغان بۇ بايلىق شەرقىي تۈركىستاننى خىتاي بېسىۋالغاندىن تا ھازىرغىچە چىقىرىلغان بايلىقنىڭ ئىككى ھەسسىدىن 10 ھەسسىگىچە تەڭ باراۋەر كېلىدىغان بايلىق تېپىلغان. بۇ ۋە بۇنىڭدىن باشقا خەۋىرىمىز دىققىتىڭلاردا بولىدۇ. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسى ئابدۇقادىر ياپچان ھەققىدە قارار چىقاردى. 2016-يىل 11-ئاينىڭ 30-كۈنى ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسى 15 يىلدىن بۇيان تۈركىيەدە ياشاپ كېلىۋاتقان ئابدۇقادىر ياپچان توغرىسىدا قارار ئېلان قىلدى. 2016-يىل 11-ئاينىڭ 30-كۈنى ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسى 15 يىلدىن بېرى تۈركىيەدە ياشاپ كېلىۋاتقان ئابدۇقادىر ياپچان توغرىسىدا قارار ئېلان قىلغان. بۇ ئېلان قىلىنغان قاراردا ئابدۇقادىر ياپچاننىڭ ئۈچىنچى بىر دۆلەتكە ياكى خىتايغا قايتۇرۇشقا بولمايدىغانلىقى ئېنىق ئىبارىلىرى بىلەن تىلغا ئېلىنغان. بۇ قارار ئېلان قىلىنغاندىن كېيىن، ھەرقايسى جايلاردىكى ئۇيغۇرلار خۇشاللىققا چۆمگەن. تۈركىيە ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسىگە ئەزا بولغان دۆلەتلەر قاتارىدا بار بولغاچقا، بۇ قارارنىڭ روھىغا خىلاپلىق قىلالمايدىغانلىقى مەلۇم. ئابدۇقادىر ياپچان 2016-يىل 8-ئاينىڭ ئاخىرىدا تۈركىيە قانۇن ئورگانلىرى تەرىپىدىن تۇتۇلغاندىن كېيىن، باكىركۆي جىنايى ئىشلار سوت مەھكىمىسى ئەيىبلەشلەردىكى دەلىل-ئىسپاتلار يېتەرلىك ئەمەس، خەلقئارا ئەدلىيە ئۆلچەملىرىگە چۈشمەيدۇ دەپ قاراپ، گۇناھسىز ئىكەنلىكى ۋە خىتايغا قايتۇرۇشقا بولمايدىغانلىقى توغرىسىدا قارار چىقارغان. ئۇندىن باشقا، تۈركىيە دۆلەت ئاساسىي قانۇن مەھكىمىسىمۇ ئابدۇقادىر ياپچاننى گۇناھسىز، خىتايغا قايتۇرۇشقا بولمايدۇ دەپ قارار ئېلان قىلغان ئىدى. بۇ قارار ئېلان قىلىنغاندىن كېيىن، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئۇيغۇرلار قاراردىن سۆيۈنگەنلىكىنى بىلدۈرگەن. شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ جەمئىيىتىنىڭ رەئىسى ئابدۇللا سەيدى بۇ ھەقتە توختىلىپ مۇنداق دېدى: ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسى ئۇستازىمىز ئابدۇقادىر ياپچاننىڭ ئەرزىنى قوبۇل قىلىپ، بۇ مەسىلە ھەققىدە ئادىل قارار چىقارغانلىقىدىن ھەممە ئۇيغۇرلار خۇشال بولغاندەك، بىز شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسىدىكى قېرىنداشلارمۇ بۇنىڭدىن خۇرسەن بولدۇق. بۇ ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسىدە ئادالەتنىڭ يەنە بىر قېتىم نامايان بولغانلىقىنىڭ ئىسپاتى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ خىتاي كوممۇنىست تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرى پائالىيەتچىلىرىنى خەلقئارادا يامان كۆرسىتىپ، ئۇلارنى تۈرمىگە قامىتىش ياكى يوق قىلىۋېتىشتىن ئىبارەت رەزىل سۇيىقەستىنىڭ مات بولغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. شۇڭا بارلىق شەرقىي تۈركىستانلىقلار ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسى، تۈركىيە دۆلەت ئاساسىي قانۇن مەھكىمىسى ۋە رايونلۇق مەھكىمىنىڭ ئادالەت نامايان قىلىنىپ چىقىرىلغان بۇ قارارلىرىنى ئالاھىدە تەبرىكلەيدۇ ۋە قارشى ئالىدۇ. ئۇندىن باشقا، بىز بۇ قارارلارنى قوللاپ، ھەر خىل شەكىلدە پائالىيەت ئۇيۇشتۇرۇپ، تۈركىيەنى خىتاينىڭ ئالدىدا تەڭلىكتە قويمايدىغان بىر ۋەزىيەتنى قولغا كەلتۈرۈش بىلەن بىرگە، خىتاينىڭ سۇيىقەستلىك قولىنىڭ ئادالەت ئالدىدا بىزلەرگە يەتمەيدىغانلىقىنى دۇنياغا جاكارلىشىمىز كېرەك. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۇ ھەقتە شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى ھۆرمەتلىك ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى بىلەن زىيارەت ئېلىپ بارىمىز. ئۆزى ھازىر تېلېفونىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ھۆرمەتلىك ھىدايەتۇللا ھاجىم، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقلىرى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ھىدايەتۇللا ھاجىم، ئابدۇقادىر ياپچان ئاكىمىز مەسىلىسى بىر قانچە ئايدىن بۇيان تۈركىيەدە ھەقىقەتەن كۈن تەرتىپتە پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭكى قىزىقىش مەركىزىدە بولۇپ كېلىۋاتىدۇ. نۇرغۇنلىغان يوللارنى مېڭىۋاتىسىلەر. بۇنىڭدا ئەڭ ئاخىرىدا مۇشۇ 30-نويابىر ياۋروپا كىشىلىك ھوقۇق مەھكىمىسى تەرىپىدىن ئابدۇقادىر ياپچاننىڭكى ئۈچىنچى بىر دۆلەت ياكى خىتايغا قايتۇرۇشقا بولمايدىغانلىقى ئېنىق ئىبارىلەر بىلەن بۇ بىر قارار چىققان بولدى. مۇشۇ قارار ھەققىدە سىزنىڭ بىر كۆز قاراشىنى ئېلىپ باقسام، بۇ يەرگە قانداق كېلىندى، مۇشۇ مەۋقەگە؟ قانداق كېتىۋاتىدۇ ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭكى ھازىرقى ئەھۋالى دېگەندەك، مۇشۇ تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە بىر مەلۇمات بەرگەن بولسىلەر. ئالدى بىلەن ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭ مەسىلىسىدە پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى مۇھاجىرەتتىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمىز. بۇلار ھەم مەنىۋى جەھەتتىن، ھەم فىكرىي جەھەتتىن باشقا ئىمكانىيەتلەرنىڭ ھەممىسىنى سەپەرۋەر قىلىپ، ھەممە ئادەم بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلدى. رەھمەت ئېيتىمىز. يەنە ئايرىم پۈتۈن بارلىق تۈركىيە ئىچىدىكى ئۇيغۇر قېرىنداش تەشكىلاتلىرىمىز، بارلىق چەت ئەلدىكى شەرقىي تۈركىستان داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان بارلىق شەرقىي تۈركىستان جەمئىيەت ۋە تەشكىلاتلىرى رەھبەرلىرىگە، ئەزالىرىغا رەھمەت ئېيتىمىز. بۇ مەسىلە ئۈستىدە ناھايىتى جىددىي، كېچە-كۈندۈز پۈتۈن ئىمكانىيەتلىرىنى سەپەرۋەر قىلىپ، ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭكى قۇتۇلۇپ قېلىشى ئۈچۈن، خىتاينىڭ يالماۋۇزى خىتاينىڭ قولىغا چۈشۈپ كەتمەسلىك ئۈچۈن قولدىن كېلىشىچە بىرلىك ھالەتتە ھەم كېڭەشكەن، ھەم ئىستىشارە قىلغان ھالدا يول ماڭغانلىقى ئۈچۈن، تىرىشچانلىق كۆرسەتكەنلىكى ئۈچۈن ھەممەيلەنگە رەھمەت ئېيتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، ئابدۇقادىر ياپچان ئاكىمىز مۇشۇ خىتاينىڭكى تۆھمىتى بىلەن، يالغان توقۇلما ئىسپاتلار بىلەن تۈركىيەگە شىكايەت قىلىنىپ، خىتايغا قايتۇرۇلۇش تەلەپ قىلىنغان كۈندىن بېرى مانا 3-4 ئاي بولۇپ قالدى. بۇ كۈنلەردە، يەنى بۈگۈنكى كەلگەن نۇقتىغا قەدەر بولغان ئەھۋالدا ئىنتايىن ئېغىر تىرىشچانلىق كۆرسىتىلدى. خىتاينىڭكى تۈركىيەگە ئېلىپ، تۈركىيەنىڭ بۈگۈنكى سىياسىتىنى، تۈركىيەنىڭ بۈگۈنكى رايون خاراكتېرلىق ئىچكى ئۇرۇشلار يۈز بېرىۋاتقان بىر رايون ئىچىدە قامىلىپ قالغان بولغانلىقى ئۈچۈن، بۇنداق بىر پەيتتە تۈركىيەنىڭكى مۇشۇ ئېغىر ۋەزىيىتىنى كۆرسىتىدىغان بۇ خىتاينىڭ رەزىل تاشقى سىياسىتى ئاساسىدا تۈركىيەنى قارىغۇنى قاراڭغۇدا قىستاش پولىتىكىسى ئاساسىدا ئابدۇقادىر ياپچاننى تەلەپ قىلىپ ئېلىۋالىمىز دەپ، ناھايىتى كەڭ كۆلەمدە بىر ھەرىكەت ئېلىپ باردى. تۈركىيەگە بېسىم قىلىش ئارقىلىق، تۈركىيەنىڭكى سىياسىي قىيىنچىلىقلىرى، ئىقتىسادىي مەسىلىلىرى، ئامانلىق مەسىلىلىرىنى كۆزدە تۇتۇپ، بۇ توغرىدا خىتاي ناھايىتى تەكلىپلەرنى، يۇقىرى دەرىجىدە تەكلىپلەرنى بېرىپ، تۈركىيەگە بېسىم شەكىللەندۈرگەن ۋە بۇ نەتىجىدە ئابدۇقادىر ياپچان ئاكىمىز مەھكىمىگە چىقىرىلدى، تۇتۇلدى. ئەمما بۇ ئارىدا پۈتۈن مەھكىمىلەرنىڭكى ئابدۇقادىر ياپچانغا بەرگەن قارارلىرى بارغانسېرى سانى ئاۋۇۋاتىدۇ. پۈتۈن داۋادا ھازىر پاك-پاكىز ئاقلىنىپ چىقتى ھازىر ئابدۇقادىر ياپچان. خوش. داۋادا تامامەن ئۈستىدە ھېچقانداق بىر شىكايەت، داۋا يوق. خىتاينىڭكى تۈركىيەگە سۇنغان پۈتۈن تەكلىپ ۋە دەلىللىرىنى تۈركىيە ئىستانبۇل ئېغىر مەھكىمە جازا سوت مەھكىمىسى خىتاينىڭ تۆھمەتلىرىنى، ئىسپاتلىرىنى يېتەرلىك بولمىغانلىقى، دەلىل ئىسپاتلىرىنى تەكرار يېڭىدىن سۇنالمىغانلىقى ئۈچۈن، ئابدۇقادىر ياپچاننىڭكى گۇناھسىز ئىكەنلىكىنىڭ ئىسپاتلانغانلىقى توغرىسىدا قارار بەردى ھەم تۈرمىدىن قويۇپ بېرىش ھۆكمى چىقىرىلدى. شۇنىڭ بىلەن بىرگە يەنە خىتايغا قايتۇرۇلۇشىنىمۇ تۈركىيە قانۇن، تۈركىيە جۇمھۇرىيىتى قانۇنلىرىغىمۇ ئۇيغۇن كەلمەيدىغانلىقى، تۈركىيە ئەنئەنىسى، ئۆرپ-ئادەتلىرى، قىممەت قاراشلىرىغىمۇ ئۇيغۇن كەلمەيدىغانلىقى ۋە خىتاينىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا، ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئالاھىدە بېسىم، ئېغىر سىياسىتىنى كۆرسەتكەن ھالدىمۇ ئابدۇقادىر ياپچاننىڭ خىتايغا قايتۇرۇلۇشىنىڭ مۇمكىن ئەمەس ئىكەنلىكى توغرىسىدا قوش قارار چىقاردى. ئەمما بۇ خىتاي سىياسىي جەھەتتىن پۇرسەتپەرەسلىك قىلىپ، تۈركىيەنىڭ بۈگۈنكى ۋەزىيىتىدىن پايدىلىنىپ، يەنە باشقا-باشقا بېسىملار بىلەن تۈركىيەنىڭ ئۈستى-ئۈستىگە كېلىۋاتقانلىقى ئۈچۈن، بۇ توغرىدا تۈركىيە ھۆكۈمىتى ناھايىتى قىيىن ئەھۋالدا قالغان بولسىمۇ، بىز بۇ مەسىلىنى تامامەن ھەم قانۇنىي جەھەتتىن، ھەم خەلق، تۈركىيە 80 مىليون خەلقىنى يېنىمىزغا ئالغان ھالدا ۋە تۈركىيەدىكى بارلىق تۈرك خەلقىگە ۋاكالەتلىك قىلىدىغان جەمئىيەت، تەشكىلات، پارتىيە قاتارلىق ھەممە يەرگە بۇ مەسىلىنى ناھايىتى ياخشى تونۇتتۇق ۋە بۈگۈنكى كېلىنگەن نۇقتىدا ئابدۇقادىر ياپچانغا تۈركىيەدىكى بارلىق جەمئىيەتلەر، بارلىق خەلق ئاممىسىنىڭ كۆپچىلىكى ھېسداشلىق قىلىدىغان، بۇ توغرىدا خاتا بىر ئىش بولۇۋاتقانلىقىنى ئىشىنىدىغان مۇنداق بىر ۋەزىيەت شەكىللەندى. ھەتتاكى مۇشۇ ئۆتكەن ھەپتىدە تۈركىيە پارلامېنتىدا ئۆكتىچىلەرنىڭ بىرىنچى پارتىيىسى بولغان جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى ھۆكۈمەتكە بۇ توغرىدا ئابدۇقادىر ياپچاننى خىتايغا قايتۇرۇش مەسىلىسىدە ناھايىتى ئېغىر بىر سۆزلەر بىلەن كۈن تەرتىپكە ئەكەلگەن. بۇنىڭدىن كۆرۈۋالالايمىزكى، ئابدۇقادىر ياپچاننىڭ بۈگۈنگىچە بولغان مەسىلىسىدە ھەم تۈركىيە ھۆكۈمىتى بۇنىڭغا ئىشەنمىدى، ھەم سودىيە مەھكىمىلەر ئابدۇقادىر ياپچان ئۈستىدە خىتاينىڭ تۇرغۇزغان تۆھمەتلىرىنىڭ راست ئىكەنلىكىگە ئىشەنمىدى. قارارلار تۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن بىرگە، بۈگۈن پۈتۈن ئاخباراتلاردىمۇ ئابدۇقادىر ياپچان مەسىلىسى كۈنسېرى كۈن تەرتىپتە ئورنىنى ساقلاپ تۇرۇۋاتىدۇ. خوش. بۇمۇ ئابدۇقادىر ياپچاننىڭكى قارارى، بۇندىن كېيىنكى كەلگۈسىدە توغرىسىدا ئېلىنغان قارارلارغا تەسىر يەتكۈزىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، يەنە ئابدۇقادىر ياپچاننىڭ باشقا بىر ئۈچىنچى بىر دۆلەتلەرگىمۇ چىقىرىلىۋېتىشىنى ئۇيغۇر خەلقى، تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ۋە باشقا مۇھاجىرەتتە ياشاۋاتقان بارلىق شەرقىي تۈركىستانلىقلار توغرا تاپمىغانلىقى ئۈچۈن، ئابدۇقادىر ياپچان تۈركىيەدىن بۇ شەكىلدە چىقىپ كەتسىمۇ، خىتايغا قايتمىغان ھالدا چىقىپ كەتسىمۇ، شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن بۇ بىر ياخشى بولمايدىغانلىقى، خىتاي بۇنىڭدىن ھەددىدىن ئېشىپ، چېكىدىن ئاشىدىغانلىقى، يەنە تۈركىيەدىكى ئۇيغۇرلار ۋە تەشكىلات ئۈستىدىن بېسىمنى كۈنسېرى ئاشۇرۇشقا تېخىمۇ جاسارەتلەندۈرىدىغانلىقى سەۋەبىدىن، بۇنىڭغا بارلىق چەت ئەلدىكى تەشكىلاتلار ئورتاق ئابدۇقادىر ياپچاننىڭ تۈركىيەدە قېلىشى ۋە قويۇپ بېرىلىشى، نوپۇسقا ئېلىنىش توغرىسىدا جىددىي بېسىم شەكىللەندۈرۈپ كېلىۋاتىدۇ ۋە بۇ نەتىجىدە تۈركىيە ئاساسىي دەستۇر، كونستىتيۇشن مەھكىمىسى، يەنى دەستۇرىي مەھكىمە، ئەڭ ئالىي سوت تۈركىيەنىڭكى. بۇلارمۇ ئابدۇقادىر ياپچاننىڭ خىتاي ۋە باشقا بىر دۆلەتكە چىقىرىلىشىنى توختاتقان قارارنى ئېلان قىلدى ۋە مۇشۇ ئىككى كۈن بۇرۇنمۇ ئاۋروپا ئىنسان ھەقلىرى مەھكىمىسىمۇ ئابدۇقادىر ياپچاننىڭ خىتاي ۋە يا ئۈچىنچى بىر دۆلەتكە چىقىرىلىشىنىمۇ چەكلىگەن قارارىنى ئېلان قىلدى ۋە بۇ تۈركىيەدە كۈن تەرتىپتە ئولتۇردى. پۈتۈن ساھەلەر بۇنىڭغا دىققەت قىلىپ، ھېسداشلىقىنى بىلدۈرمەكتە، ئىنشائاللا. بۇندىن كېيىن ئابدۇقادىر ياپچاننىڭ مەسىلىسىدە تۈركىيە ئۆزىگە ياراشقان بىر شەكىلدە پۈتۈن دۇنيادىكى ئىسلام ئەللىرىدىكى قىيىنچىلىقلارغا كۆڭۈل بۆلگەندەك، پۈتۈن دۇنيادا مەزلۇم لىدەرلەرگە، ناھەقچىلىككە ئۇچرىغان رەھبەرلەرگە ساھىب چىققاندەك، ئىگە چىققاندەك، ئابدۇقادىر ياپچانغىمۇ بۇ پىرىنسىپىنى بۇزمايدۇ، بۇ ئەنئەنىسىنى بۇزمايدۇ دەپ ئويلايمىز. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردىڭىز. رەھمەت سىزگە، زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىز ئۈچۈن. مەيلى، رەھمەت. رەھمەت. 100% ئومۇملاندى دەپ خەۋەر قىلىنغان ئاتالمىش قوش تىل يەسلىسىنىڭ يالغانچىلىقى ئاشكارىلاندى. قەشقەر ۋىلايىتىدىكى ئاتالمىش ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى 11 ناھىيە شەھەردە قوش تىل يەسلىسىگە مۇناسىۋەتلىك ۋەزىپىسىنى ئادا قىلمىغان جەمئىي 37 كادىرنى ھەر خىل ھالەتتە جازالىغانلىقى مەلۇم بولدى. خىتاي دائىرىلىرىنىڭ قەشقەر ۋىلايىتىدىكى ئاتالمىش ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى 11 ناھىيە شەھەردە قوش تىل يەسلىسىگە مۇناسىۋەتلىك ۋەزىپىسىنى ئادا قىلمىغان ناھىيە دەرىجىلىك كادىر، 22 بۆلۈم دەرىجىلىك كادىرنى ئايرىم-ئايرىم ھالدا ھەر خىل ھالەتتە جازالىغانلىقى مەلۇم بولماقتا. خەۋەرلەردىن مەلۇم بولۇشىچە، يېقىنقى ئىككى يىلدىن بۇيان خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنى ئاسسىمىلياتسىيە قىلىش ۋە دىنسىزلاشتۇرۇش ئۈچۈن بارلىق ئامال-چارىلەر بىلەن ئەڭ قەبىھ ۋە ئەڭ ياۋۇز سىياسەتلەرنى يۈرگۈزۈپ، بۇ ئارقىلىق قىسقا ۋاقىت ئىچىدە بىر پۈتۈن خىتايلاشقان شەرقىي تۈركىستان تۇپرىقىنى مەيدانغا كەلتۈرۈشكە تىرىشماقتا. بۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاندا ئاتالمىش قوش تىل يەسلىسىنى يولغا قويغان بولۇپ، بۇ يىل 8-ئايدا شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدا ئاتالمىش قوش تىل يەسلى ئوقۇتۇشىنى 100%گە يەتكۈزگەنلىكىنى ئېلان قىلغانىدى. 100%گە يەتكۈزۈلدى دەپ خەۋەر قىلىنغان بۇ ئاتالمىش قوش تىل يەسلى قۇرۇلۇشى بىر نەچچە كۈن بۇرۇن خەلق تورىنىڭ بۇ ھەقتە بەرگەن خەۋىرىدە خىتاي تاجاۋۇزچىلىرى كۈتكەندەك ئىجرا قىلىنمايۋاتقانلىقىغا مۇناسىۋەتلىك خەۋەر تىلغا ئېلىنغان. خەۋەردە دېيىلىشىچە، خىتاي دائىرىلىرى قەشقەر ۋىلايىتىدە ئاتالمىش 13-5 يىللىق پىلان بويىچە مەخسۇس مەبلەغ بىلەن بىر تۈركۈم قوش تىل يەسلىلىرىنى قۇرغان. لېكىن بەزى ناھىيە، شەھەر ۋە ئورۇنلارنىڭ بۇنىڭغا ئەھمىيەت بەرمىگەنلىكى ۋە خىزمەتتە سۇسلۇق قىلغانلىقى بىلدۈرۈلگەن. بۇ خىل ئەھۋالنى خىتاي دائىرىلىرى ئىدىيىسىدە مەسىلە بار دەپ قاراپ، بۇنىڭغا مۇناسىۋەتلىك كىشىلەرنى جازالاش قارارى چىقارغان ھەمدە ۋىلايەت بويىچە ناھىيە دەرىجىلىك ۋە بۆلۈم دەرىجىلىك كادىردىن 37نى جازالىغان. 11 ناھىيە ۋە شەھەرنىڭ بارلىق ئەمەلدارلىرىغا ئۆزىنى قاتتىق تەكشۈرۈشنى بۇيرۇغان. مەلۇم بولۇشىچە، 100%گە يەتكەنلىكى خەۋەر قىلىنغان ئاتالمىش قوش تىل يەسلى قۇرۇلۇشى 10-ئاينىڭ 20-كۈنىگىچە نازارەت قىلىپ ئېنىقلانغان ستاتىستىكىدا ۋىلايەت بويىچە پەقەت بەش يەسلى ئۆلچەمگە يەتكەن، 28 يەسلى تېخى ئەمدى ياسىلىۋاتقان، 70 يەسلى قۇرۇلۇش قىلىۋاتقان، 52 يەسلى تېخى ئىشمۇ باشلىمىغان ئىكەن. شەرقىي تۈركىستاندا ئەيدىز شىددەت بىلەن كۆپەيمەكتە. خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستاندىكى ئەيدىزگە مۇناسىۋەتلىك بىر قىسىم سانلىق مەلۇماتلارنى ئېلان قىلدى. ئۇنىڭدا كۆرسىتىلىشىچە، 2016-يىلى 1-ئايدىن 10-ئايغىچە بولغان ئارىلىقتا 3708 نەپەر كىشى ئەيدىز بىلەن يۇقۇملانغان، 1565 كىشى ئەيدىز سەۋەبى بىلەن رەسمىي كېسەللىك باسقۇچىغا يۆتكەلگەن، 1072 كىشى ئەيدىز كېسەللىكى بىلەن ئۆلگەن. خىتاي شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان 70 يىلغا يېقىن ۋاقىتتىن بېرى ئاز بولمىغان ئاشكارا قىرغىنچىلىق ۋە مەخپىي سۇيىقەستلەر بىلەن بۇ يەردىكى ئۇيغۇرلارنى تۇتقۇن قىلىش، مۇددەتلىك ۋە مۇددەتسىز تۈرمىلەرگە قاماش، ھەر خىل ئۇسۇللار بىلەن ئېتىپ ۋە قىيناپ ئۆلتۈرۈپ كېلىۋاتقان بولسىمۇ، ئۇيغۇرلارنىڭ ئېتىقادى، غۇرۇرى ۋە مىللىي تۇيغۇسى سەۋەبلىك بىر پۈتۈن يوقىتىشتىن ئىبارەت رەزىل مەقسىتىگە يېتەلمەي كەلمەكتە. خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ بۇ خىل زۇلۇم ۋە ئاسسىمىلياتسىيىسى 1997-يىلدىكى غۇلجا قوزغىلىڭىدىن كېيىن تېخىمۇ ئەسەبىيلىشىشكە قاراپ ماڭغان بولۇپ، ئۆلۈم ۋە تۈرمە كامېرلىرىدىن ساق قالغان ئۇيغۇرلارنى تۈرلۈك ئۇسۇل ۋە ھىيلە-مىكىرلەر بىلەن ھەر خىل زەھەرلىك چېكىملىك ۋە ئەيش-ئىشرەتلەرنىڭ يولىغا مەجبۇرلىغان. يېقىندا خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندىكى ئەيدىزگە مۇناسىۋەتلىك بىر قىسىم سان سىپىرلارنى ئېلان قىلغان بولۇپ، بۇنىڭدا كۆرسىتىلىشىچە، 2016-يىل 1-ئايدىن 10-ئايغىچە بولغان ئارىلىقتا 3708 نەپەر كىشى ئەيدىز بىلەن يۇقۇملانغان. 1565 كىشى ئەيدىز سەۋەبى بىلەن رەسمىي كېسەللىك باسقۇچىغا ئۆتكەن. 1072 كىشى ئەيدىز كېسەللىكى بىلەن ئۆلگەن. بۇ يىل 10-ئاينىڭ ئاخىرىغىچە ئېنىقلانغان مەلۇماتتا، شەرقىي تۈركىستاندىكى ھايات ئەيدىز يۇقۇمدارىنىڭ ئومۇمىي سانى 39840، ئەيدىز بىمارى بولسا 10207 نەپەر ئىكەن. بېرىلگەن خەۋەرلەرگە قارىغاندا، شەرقىي تۈركىستاندىكى ئەيدىزنىڭ يۇقۇملىنىش يوللىرى ئاساسلىق زەھەرلىك چېكىملىك ۋە قالايمىقان جىنسىي مۇناسىۋەت ئارقىلىق تارقىلىۋاتقان بولۇپ، زەھەرلىك چېكىملىك ئارقىلىق تارقىلىش نىسبىتى 24.9%نى، جىنسىي مۇناسىۋەت ئارقىلىق تارقىلىش نىسبىتى 67.9%نى ئىگىلەيدىكەن. خىتاينىڭ بۇ ھەقتىكى مەلۇماتلىرىدا كۆرسىتىلىشىچە، غۇلجا رايونى كونا يۇقۇم رايونى بولغاچقا، ئەيدىز يۇقۇمدارلىرى ۋە بىمارلىرى ئەڭ كۆپ رايون ئىكەن. خوتەن، قەشقەر، ئاتۇش، ئاقسۇ ۋە تۇرپان قاتارلىق رايونلار يېقىنقى مەزگىللەردىن باشلاپ ئەيدىز ئەڭ تېز سۈرئەتتە تارقىلىۋاتقان ۋە شىددەت بىلەن يۇقىرى ئۆرلەۋاتقان رايونلار بولۇپ ھېسابلىنىدىكەن. ئۇندىن باشقا، يېقىنقى يىللاردىن باشلاپ شەرقىي تۈركىستاندىكى مۇتلەق كۆپ ساندىكى ئەيدىز يۇقۇمىنىڭ يۇقۇش يولى ئاساسلىق جىنسىي ئالاقە ئارقىلىق تارقىلىۋاتقانلىقى، ئەر ھەمجىنسلارنىڭ سانىمۇ ئەڭ تېز سۈرئەتتە ئېشىشقا قاراپ يۈزلىنىۋاتقانلىقى تىلغا ئېلىنغان بولۇپ، پەقەت 2016-يىلى ئەيدىز بىلەن يۇقۇملانغۇچىلارنىڭ ئىچىدىلا بۇلارنىڭ ئىگىلىگەن نىسبىتى 7.8%گە يەتكەن. مەلۇم بولۇشىچە، ئەيدىز بىلەن يۇقۇملانغۇچى ۋە بىمارلار ئىچىدە زەھەرلىك چېكىملىك چېكىدىغانلارنىڭ نىسبىتى 10.1%نى ئىگىلەيدىكەن. ئەمما ئاقسۇ، غۇلجا قاتارلىق بىر قىسىم ناھىيە، شەھەرلەردىلا زەھەرلىك چېكىملىك چېكىدىغانلارنىڭ سانى 25%تىن كۆپرەكىنى ئىگىلەيدىكەن. شەرقىي تۈركىستاندا 96 ئورۇندا غايەت زور كان بايلىقى بايقالدى. خىتاي دائىرىلىرى 11-ئاينىڭ 23-كۈنى كان ئىزدەش خىزمىتى يىغىنى ئاچقان بولۇپ، يىغىندا بىلدۈرۈلۈشىچە، خىتاي بۇ قېتىم شەرقىي تۈركىستاندىكى 96 ئورۇندىن شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن ھازىرغىچە تەكشۈرۈپ ئېنىقلىغان بايلىق زاپىسىنىڭ ئىككى ھەسسىدىن 10 ھەسسىسىگە تەڭ كەلگۈدەك غايەت زور مىقداردىكى كان بايلىقى زاپىسىنى بايقىغان. خىتاي ئاخباراتلىرىدا بىلدۈرۈلۈشىچە، 11-ئاينىڭ 23-كۈنى خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستاندا كان ئىزدەش خىزمىتى يىغىنى ئاچقان بولۇپ، يىغىندا بىلدۈرۈلۈشىچە، كۆمۈر ۋە تۆمۈر قاتارلىق كان مەھسۇلاتلىرىنى ئاساس قىلىپ ئېلىپ بارغان تەكشۈرۈشتە ئېنىقلانغان بايلىق زاپىسى خىتاي شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن ھازىرغىچە تەكشۈرۈپ ئېنىقلانغان بايلىق زاپىسىنىڭ ئىككى ھەسسىدىن 10 ھەسسىگە تەڭ كەلگۈدەك غايەت زور مىقداردىكى كان ياتمىسى زاپىسىنى بايقىغان. بۇ غايەت زور كان زاپىسى شەرقىي تۈركىستاندىكى 96 ئورۇندىن بايقالغان بولۇپ، خىتاي تاجاۋۇزچىلىرى بۇنىڭدىن ئۆز ھەيرانلىقىنى باسالمىغان. خەلق تورىنىڭ بۇ ھەقتە بىلدۈرۈشىچە، 2008-يىلى خىتاي دۆلەت زېمىن بايلىقى مىنىستىرلىقى بىلەن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى خەلق ھۆكۈمىتى ئۆزئارا ھەمكارلىق كېلىشىمى ئىمزالىغان بولۇپ، 3 يىلدا قىلغان ئىشنىڭ باش ئايىغىنى چىقىرىش، 5 يىلدا خۇشاللانغۇدەك نەتىجە قازىنىش، 8 يىلدا روھلانغۇدەك زور ئۈنۈم يارىتىشتىن ئىبارەت نىشان ۋە تەلەپنى بېكىتكەن ھەمدە 358 تۈرنى يولغا قويغان. مەلۇم بولۇشىچە، بۇ 358 تۈر شەرقىي تۈركىستاننىڭ غايەت زور بايلىق ئەۋزەللىكىدىن ئۈنۈملۈك پايدىلىنىش، بۇ بايلىق ئارقىلىق ئۆزگىچە كەسىپلەرنى تەرەققىي قىلدۇرۇش ۋە خىتاينىڭ ئىستراتېگىيەلىك بايلىققا بولغان ئېھتىياجىنى قاندۇرۇشنى مەقسەت قىلىدىكەن. خىتاي تاجاۋۇزچىلىرى ئۇيغۇر ئوقۇغۇچىلاردىن ئەندىشە قىلماقتا. خىتاي مائارىپ مىنىستىرلىكى يېقىندا يەنە يېڭىدىن بىر ئۇقتۇرۇش چىقارغان بولۇپ، خىتاي ئۆلكىلىرىدىكى ئاتالمىش شىنجاڭ سىنىپى ۋە شىزاڭ سىنىپىدىكى ئوقۇغۇچىلارنىڭ ئوقۇش تەۋەلىكى ماتېرىياللىرىنى باشقۇرۇش خىزمىتىنى يەنىمۇ قاتتىق تۇتۇش ۋە ياخشى ئىشلەشنى تەلەپ قىلغان. خىتاي خەلق تورىنىڭ 25-نويابىر كۈنى بەرگەن خەۋىرىدە، خىتاي مائارىپ مىنىستىرلىكى يېقىندا يەنە يېڭىدىن بىر ئۇقتۇرۇش چىقارغان بولۇپ، خىتاي ئۆلكىلىرىدىكى ئاتالمىش شىنجاڭ سىنىپى ۋە شىزاڭ سىنىپىدىكى ئوقۇغۇچىلارنىڭ ئوقۇش تەۋەلىكى ماتېرىياللىرىنى باشقۇرۇش خىزمىتىنى يەنىمۇ قاتتىق تۇتۇش ۋە ياخشى ئىشلەشنى تەلەپ قىلغان. ئۇقتۇرۇشتا مۇنداق دېيىلگەن: ھەرقايسى مۇناسىۋەتلىك ئۆلكىلەردىكى مائارىپ مەمۇرىي تارماقلىرى ۋە مەكتەپلەر ئىچكىرى ئۆلكىلەردىكى شىنجاڭ سىنىپى ۋە شىزاڭ سىنىپىدا ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارنىڭ ئوقۇش تەۋەلىكىنى باشقۇرۇش خىزمىتىگە چوقۇم ئەڭ يۈكسەك دەرىجىدە ئەھمىيەت بېرىش، بولۇپمۇ ئوقۇش تەۋەلىكىنى تۇرغۇزۇش، تىزىملاش ۋە يۆتكەش قاتارلىق ئىشلارغا ئالاھىدە ئەھمىيەت بېرىش كېرەك. ھەرقايسى جايلار بۇ ئوقۇغۇچىلارغا قارىتا باشقۇرۇش تەرتىپلىرىنى قېلىپلاشتۇرۇشى، ئوقۇغۇچى بىلەن ئۇنىڭ ئوقۇش تەۋەلىكى بىردەك بولۇشى، ئوقۇش تەۋەلىك ماتېرىياللىرى ھەرقانداق ۋاقىتتا ئوقۇغۇچىغا ئەگىشىپ مېڭىش پىرىنسىپىغا قاتتىق ئەمەل قىلىشى كېرەك. ئىچكىرى ئۆلكىلەردىكى شىنجاڭ سىنىپى ۋە شىزاڭ سىنىپىغا كىرمەكچى بولغان ئوقۇغۇچىلارنىڭ ھەرقانداق سەۋەبلەر بىلەن ئوقۇش تەۋەلىكىنى تۇرغۇزۇش رەسمىيىتىنى ئاتلاپ كەتكەن ياكى تۇرغۇزمىغان ئەھۋاللار يۈز بەرسە، مۇناسىۋەتلىك مائارىپ مەمۇرىي تارماقلىرى ۋە مەكتەپلەرنىڭ ھەمدە كونكرېت باشقۇرۇش خادىملىرىنىڭ مەسئۇلىيىتىنى قاتتىق سۈرۈشتۈرۈش بىلەن بىرگە، مائارىپ مىنىستىرلىقىنى دەرھال بۇنىڭدىن خەۋەرلەندۈرۈش كېرەك. خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر پەرزەنتلىرىنى خىتاي ئۆلكىلىرىگە ئېلىپ كىرىپ، ئۇلارنى پۈتۈنلەي خىتاي مائارىپى ۋە خىتاي مەدەنىيىتى بىلەن تەربىيەلەپ، شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنى بىر پۈتۈن خىتايلاشتۇرۇش قەدىمىنى تېزلىتىش ئۈچۈن 1985-يىللىرىدىن باشلاپلا خىتاي ئۆلكىلىرىدە تۇنجى قەدەمدىكى ئاتالمىش شىنجاڭ سىنىپىنى ئاچقان. شۇنىڭدىن كېيىن بۇ سىنىپلارنى ھەر يىلى قەدەممۇ قەدەم كۆپەيتىش ئارقىلىق، بۈگۈنكى كۈنگە كەلگەندە خىتاي ئۆلكىلىرىنىڭ ھەممە شەھەر ناھىيەلىرىدىكى خىتاي مەكتەپلىرىدە ئۇيغۇرلارنىڭ پەرزەنتلىرى ئوقۇۋاتقان بۇ خىلدىكى سىنىپلار كۆپىيىشكە باشلىدى. خىتاي ئاخباراتىدا دېيىلىشىچە، يېقىنقى مەزگىللەردىلا ئاتالمىش شىنجاڭ سىنىپلىرىدا ئوقۇش پۈتتۈرگەن ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ سانى 80 مىڭدىن ئاشقانلىقى بىلدۈرۈلگەن. كۆزەتكۈچىلەر خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ خىتاي ئۆلكىلىرىدىكى ئاتالمىش شىنجاڭ سىنىپى ۋە شىزاڭ سىنىپى ئوقۇغۇچىلىرى ئۈچۈن مەخسۇس چىقارغان ئۇقتۇرۇشىنىڭ بىر خىل مىللىي ئايرىمىچىلىق ئىكەنلىكىنى، خىتاي دائىرىلىرىنىڭ بۇ ئوقۇغۇچىلاردىن ئەندىشە قىلىپ، خاتىرجەم بولالمايۋاتقانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدىغانلىقىنى بىلدۈرۈشمەكتە. بۇندىن كېيىن پويىز بېلىتىگە ئۇيغۇرلارنىڭ ئىسمى تولۇق يېزىلىدۇ. ئۈرۈمچى تۆمۈر يول ئىدارىسى 2016-يىل 12-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ تۆمۈر يول يولۇچىلار بېلىتى سېتىش سىستېمىسىنىڭ قىسمەن يېڭى ئىقتىدارلارنى قوزغاتقانلىقىنى بىلدۈرگەن بولۇپ، بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارنىڭ ئىسمىنى كىملىكىدىكى ئىسمى بىلەن ئوخشاش قىلىپ بېلەتكە تولۇق يېزىش ئالاھىدە ئورۇن تۇتقان. تەڭرىتاغ تورىنىڭ 1-يانۋار كۈنىدىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، ئۈرۈمچى تۆمۈر يول ئىدارىسى 2016-يىل 12-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ تۆمۈر يول يولۇچىلار بېلىتى سېتىش سىستېمىسىنىڭ قىسمەن يېڭى ئىقتىدارلارنى قوزغاتقانلىقىنى بىلدۈرگەن. بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارنىڭ ئىسمىنى كىملىكىدىكى ئىسمى بىلەن ئوخشاش قىلىپ بېلەتكە تولۇق يېزىش ئالاھىدە ئورۇن تۇتقان. خەۋەرلەردىن مەلۇم بولۇشىچە، بۇندىن بۇرۇن ئۇيغۇرلارنىڭ ئىسمىنى خىتايچە يېزىقتا يازغاندا، خەت سانى كۆپ بولغانلىقى ئۈچۈن پويىز بېلىتىگە پەقەت ئىسىمدىكى تۆت خەتلام كۆرۈنۈپ، قالغان خەتلەر يۇلتۇز بەلگىسى بولۇپ ئىپادىلىنەتتى. ئۇيغۇرلارغا قارىتىلغان قاتتىق باشقۇرۇش، قاتتىق كونترول قىلىش سىياسەتلىرىنى ئەڭ يۇقىرى چەكتە ئىجرا قىلىپ كېلىۋاتقان خىتاي تاجاۋۇزچىلىرى بۇنىڭدىن ئەنسىزلىك ھېس قىلىپ، خاتىرجەم بولالمىغانلىقى مەلۇم. شۇ سەۋەبتىن تاجاۋۇزچىلارنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن خىتاي تۆمۈر يول باش شىركىتى تەتقىقات ئورنى بۇ ئەھۋالغا قارىتا تەتقىقات ئېلىپ بېرىپ، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنى ئاساس قىلغان ھالدا ھەرقايسى بېلەت سېتىش ئورۇنلىرى ۋە ئاپتوماتىك بېلەت سېتىش ئورۇنلىرىدىكى ئۈسكۈنىلەرگە ئۆزگەرتىش كىرگۈزگەن. 12-ئاينىڭ 1-كۈنى سائەت 0دىن باشلاپ رەسمىي ئىشقا كىرىشتۈرۈلگەن. بۇ سىستېما ئىسىم فامىلە رايونى دەپ ئىككى قۇرغا ئايرىلغان بولۇپ، قوش تىرناقنى ئۆز ئىچىگە ئالىدىغان 15 خىتايچە خەت بېسىلىدىغان قىلىپ ئۆزگەرتىلگەن. خىتايدىكى سوتسىيالىزم ئىنستىتۇتى ۋەتەنپەرۋەر دىنىي زاتلار ئۈچۈن مەخسۇس كۇرس ئاچقان. خىتاي سوتسىيالىزم ئىنستىتۇتى شەرقىي تۈركىستاندا ئاتالمىش ۋەتەنپەرۋەر دىنىي زاتلارنى تەربىيەلەش تەتقىقات كۇرسى ئاچقان بولۇپ، 11-ئاينىڭ 28-كۈنى ئوقۇش باشلاش مۇراسىمى ئۆتكۈزگەن. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ 11-ئاينىڭ 28-كۈنى بەرگەن خەۋىرىدە، خىتاي مەدەنىيەت ئىنستىتۇتى شەرقىي تۈركىستاندا ئاتالمىش ۋەتەنپەرۋەر دىنىي زاتلارنى تەربىيەلەش تەتقىقات كۇرسى ئاچقان بولۇپ، 11-ئاينىڭ 28-كۈنى ئوقۇش باشلاش مۇراسىمى ئۆتكۈزگەن. بۇ كۇرسقا دەسلەپكى قەدەمدە 50 دىنىي زات قاتناشقان بولۇپ، ئۇيغۇر، تۇڭگان، قازاق، قىرغىز، تاجىك قاتارلىق مىللەتلەردىن تەركىب تاپقان ئىكەن. ئۇيغۇرلار بولسا ئەڭ كۆپ سالماقنى ئىگىلەيدىكەن. بۇ كۇرسنىڭ دەسلەپتىكى ئوقۇتۇشنى 14 كۈن ئېلىپ بارىدىغانلىقى مەلۇم. بېرىلگەن خەۋەرلەرگە قارىغاندا، بۇ كۇرسنىڭ مەقسىتى بىرلىكنى قوغداش، خىتايچە مەدەنىيەتتە ئورتاق تونۇشقا كېلىش ۋە بۇ مەدەنىيەتنى ئېتىراپ قىلىدىغان ئاساس تىكلەش، خىتايچە بولغان ئىسلام دىنى بەرپا قىلىشنى ئىلگىرى سۈرۈشنى مۇھىم نۇقتا قىلىش، ھەممە مىللەتتە بىر خىل روھ پەيدا قىلىش، دىنىي نەزەرىيە بىلەن خىتاي سىياسىتىنى ئاساسىي تېما قىلىپ، ئۈچنى ئۆگىتىش شەكلىنى قۇرۇپ چىقىشتىن ئىبارەت ئىكەن. بۇ كۇرستا سۆزلىنىدىغان دەرسلەرنىڭ تېمىسى جۇڭخۇا مىللەتلىرىدىكى كۆپ خىللىق بىر گەۋدىلەشكەن ۋەزىيەتنىڭ شەكىللىنىشى، خىتايدىكى دىنلار مۇناسىۋىتىدىكى تارىخىي ئەنئەنە، جۇڭخۇا مەدەنىيىتىنىڭ مۇھىم ئەھمىيىتى بىرلىشىشتە. جۇڭخۇا مەدەنىيىتى بولسا ھەر مىللەت خەلقىنىڭ ئورتاق مەنىۋى ئائىلىسى، مەملىكەتلىك دىنىي خىزمەت يىغىنىنىڭ روھىنى ئەستايىدىل ئۆگىنىش، ئەسەبىيلىككە قارشى تۇرۇپ تىپىك دىننىڭ ئەھمىيىتىنى توغرا بايان قىلىش قاتارلىقلاردىن ئىبارەت بولۇپ، ئۇندىن باشقا تەكشۈرۈش، نەق مەيدان تەربىيىسى، گۇرۇپپىلار مۇزاكىرىسى، گۇرۇپپىلار بىرلەشمە ئالاقىسى قاتارلىق ھالقىلار بويىچە ئورۇنلاشتۇرۇلىدىكەن. خىتاي سوتسىيالىزم ئۇنىۋېرسىتېتى سېكرېتارى ۋە مۇئاۋىن ئۇنىۋېرسىتېت باشلىقى پەن يۇ ئوقۇش باشلاش مۇراسىمىدا سۆز قىلىپ مۇنداق دېگەن: بىزنىڭ مەقسىتىمىز بىرلىك سەپ ئىختىساسلىق خادىملىرىنى تەربىيەلەپ چىقىشنى ئاساسىي بازا قىلىش. تۈپ ۋەزىپىمىز بولسا جۇڭگوچە ئالاھىدىلىككە ئىگە سوتسىيالىستىك دىن بەرپا قىلىش، ئورتاق سىياسىي تونۇش ۋە جۇڭخۇا مەدەنىيىتىنى ئېتىراپ قىلىش تەربىيىسىنى قانات يايدۇرۇش. سەپ بىرلىكى مەدەنىيەت بىرلىكىدىن ئىبارەت قوش مۇھىم نۇقتىغا ئوخشاش ئېتىبار بېرىش ئاساسىدا تەربىيەلەنگۈچىلەرنىڭ جۇڭگوچە ئالاھىدىلىككە ئىگە سوتسىيالىزم يولىدىكى ئۆزىگە ئىشىنىش نەزەرىيىسىدە، ئۆزىگە ئىشىنىش تۈزۈمدە، ئۆزىگە ئىشىنىش ئېڭىنى ئۈزلۈكسىز كۈچەيتىش لازىم. ئۇ يەنە مۇنداق دېگەن: شىنجاڭدا ۋەتەنپەرۋەر دىنىي زاتلارنى تەربىيەلەشكە تەشكىللەش بولسا، ئىسلام دىنى ساھەسىدىكى ۋەكىللەرگە خىتاي مەدەنىيىتىنى ئېنىق بايان قىلالايدىغان قىلىش، خىتاي ئىسلام مەدەنىيىتى بولسا خىتاي مەدەنىيىتىنىڭ مۇھىم تەركىبىي قىسمى ئىكەنلىكىنى ئىلگىرىلىگەن ھالدا تونۇتۇش، ئىسلام دىنىنىڭ خىتاي مەدەنىيەت تەركىبى ئىچىدىكى تارىخى. شەرقىي تۈركىستاندىكى خىزمەتلەرنى ماسلاشتۇرۇش گۇرۇپپىسىنىڭ مۇئاۋىن باشلىقى لى جاۋ مۇنداق دېگەن: شىنجاڭنىڭ ئىجتىمائىي مۇقىملىقى ۋە ئۇزاق مۇددەتلىك بىخەتەر بولۇشى دىنىي زاتلار قوشۇنىنىڭ مۇسۇلمان ئاممىسىنى قانداق يېتەكلەپ مېڭىشىغا باغلىق. شۇڭا بۇ قېتىمقى تەربىيەلەش شىنجاڭدىكى ئىسلام دىنىنى جۇڭگوچىلاشتۇرۇش ۋە قانۇنلاشتۇرۇشنى نۇقتىلىق كۆزدە تۇتىدۇ. ئۇ يەنە بۇ كۇرسقا قاتنىشىۋاتقان دىنىي زاتلاردىن يۇرتىغا قايتقاندىن كېيىن كوممۇنىست پارتىيىسىنى قوللاپ ئاكتىپ ماسلىشىشىنى، ئىسلام دىنى تەكىتلىگەن ۋەتەننى سۆيۈش، تىنچلىقنى سۆيۈش، ئىتتىپاقلىقنى سۆيۈش، ئوتتۇرا ھال بولۇش، ئەپۇچان بولۇش قاتارلىق تەلىماتلارنى تەبلىغ پائالىيىتى دائىرىسىگە ئېلىپ كىرىپ، دىنغا ئېتىقاد قىلغۇچى ئاممىنى ئەسەبىيلىككە قارشى تۇرغۇزۇپ، شىنجاڭنىڭ تىنچ مۇقىملىقى ئۈچۈن تۆھپە قوشۇشىنى تەلەپ قىلغان. ئۇ سۆزىدە يەنە سوتسىيالىزم قىممەت قارىشى بىلەن دىنغا ئاكتىپ يېتەكچىلىك قىلىش، خىتاي مەدەنىيىتىنى دىنغا سىڭدۈرۈش، دىننى جۇڭگوچىلاشتۇرۇش يۆنىلىشىدە چىڭ تۇرۇش، سىياسىي مەيداندا ئىشەنچلىك، دىندا يېڭىلىق يارىتالايدىغان، ئىستىلدا ئاممىنى قايىل قىلالايدىغان، ھالقىلىق پەيتلەردە ۋەتەنپەرۋەرلىك رولىنى جارى قىلدۇرالايدىغان قوشۇن بولۇشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاينىڭ ئاتالمىش قوش تىل ئۆگىتىش نامىدىكى ئاسسىمىلياتسىيە سىياسىتى. خىتاي تاجاۋۇزچىلىرى ئۇيغۇر ئۆسمۈرلىرى ۋە ياش ئوقۇغۇچىلىرىنى ھەر خىل شەكىللەردە خىتايچە ئۆگىنىش، خىتايچە سۆزلەشكە مەجبۇرلاپ، ھەر خىل نامدا تۈرلۈك مۇسابىقە پائالىيەتلىرىنى ئېلىپ بارماقتا. خىتاي دائىرىلىرىنىڭ يېقىنقى 2 يىلدىن بېرى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قارىتىلغان ئاسسىمىلياتسىيە سىياسىتى ئەڭ تېز سۈرئەتتە ھەر خىل ئۇسۇللار بىلەن ئېلىپ بېرىلىۋاتقان بولۇپ، جاللات جاڭ چۈنشەننىڭ ئورنىغا ئالماشقان چېن چۈەنگو كەلگەن 3 ئايدىن ئارتۇقراق ۋاقىتتىن بۇيان، بۇ سىياسەت تېخىمۇ ۋەھشىيلىك بىلەن يۈرگۈزۈلۈشكە باشلىغان. بولۇپمۇ ئۇيغۇر ياش ئۆسمۈرلىرىگە قارىتىلغان خىتايلاشتۇرۇش ئەڭ يۇقىرى چەكتە ئىجرا قىلىنىشقا باشلىغان. خەۋەرلەردىن مەلۇم بولۇشىچە، خىتاي تاجاۋۇزچىلىرى يېقىنقى بىر نەچچە ئايدىن بۇيان ئۇيغۇر ئۆسمۈرلىرى ۋە ياش ئوقۇغۇچىلىرىنى ھەر خىل شەكىللەردە خىتايچە ئۆگىنىش، خىتايچە سۆزلەشكە مەجبۇرلاپ، ھەر خىل نامدا تۈرلۈك مۇسابىقە پائالىيەتلىرىنى ئېلىپ بېرىشقا باشلىغان. 11-ئاينىڭ 27- ۋە 28-كۈنلىرى كەڭ كۆلەمدە مۇكاپات تارقىتىش شەكلى ئارقىلىق «قوش تىلنى ياخشى ئۆگىنىپ، گۈزەل كەلگۈسى يارىتايلى» تېمىسىدا خىتايچە نۇتۇق سۆزلەش مۇسابىقىسىنى ئېلىپ بارغان. بۇ مۇسابىقىگە شەرقىي تۈركىستاندىكى ئالىي مەكتەپ، تولۇق، تولۇقسىز ئوتتۇرا، باشلانغۇچ مەكتەپ ۋە يەسلى ئوقۇغۇچىلىرىمۇ قاتناشتۇرۇلغان ھەمدە 28 ھەر دەرىجىلىك مەكتەپ ئورۇنلىرىنى ۋە شەخسلەرنى مۇكاپاتلاش ئېلىپ بارغان. بىر نەچچە ئاي ئىچىدە ئېلىپ بېرىلغان بۇ مۇسابىقە شەرقىي تۈركىستاندىكى 196 ئورۇندا ئېلىپ بېرىلغان بولۇپ، جەمئىي 1 مىليون 500 مىڭ ئوقۇغۇچىنىڭ قاتناشقانلىقى مەلۇم. شەرقىي تۈركىستاندىكى ھەر قايسى ئۇنىۋېرسىتېتلاردىمۇ بۇ خىلدىكى قوش تىل مۇسابىقىسى پائالىيەتلىرىنى ئەڭ ئاساسلىق پائالىيەت قىلىپ ئېلىپ بېرىۋاتقان بولۇپ، يېقىنقى 2 ئاي ئىچىدە 39 ئالىي مەكتەپتە 80 قېتىمدىن ئارتۇق ئاتالمىش قوش تىل مۇسابىقىسى ئېلىپ بارغان ھەمدە 2024 ئوقۇغۇچىنى يېڭىدىن مۇسابىقىگە تىزىملىغان. ئۇيغۇر ئۆسمۈرلىرى ۋە ياش ئوقۇغۇچىلارغا قارىتىلغان بۇ خىلدىكى قوش تىل پائالىيەتلىرىدە ئومۇميۈزلۈك خىتايچە مەدەنىيەتكە ئىگە كىيىم-كېچەكلەرنى كىيىش، خىتايچە ياسىنىش شەرت قىلىنغان بولۇپ، ھەر قېتىملىق پائالىيەت «قوش تىل مېنىڭ خۇشاللىقىم»، «قوش تىل ئارقىلىق گۈزەل غايىگە ئۇچايلى»، «قوش تىلنى ياخشى ئۆگىنەيلى»، «قوش تىلدا مۇسابىقىلىشىپ، قوش تىلنى قوللىنايلى»، «قوش تىل ئارقىلىق بىرلىشىشنى ئەمەلگە ئاشۇرايلى» دېگەندەك، «قوش تىل ئارقىلىق بىرلىشىشنى ئەمەلگە ئاشۇرايلى» دېگەن ناخشىنى باش تېما قىلىپ ئېلىپ بېرىلغان. بۇ پائالىيەتلەرنىڭ ھەممىسى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ قاتنىشىشى بىلەن ئېلىپ بېرىلغان. جاللات ۋاڭ لېچۈەننىڭ جازاغا تارتىلماسلىقىنىڭ سەۋەبى ئاشكارىلاندى. خوڭكوڭ چيەنشاۋ ژۇرنىلىنىڭ 28-نويابىردىكى ماقالىسىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سابىق جاللىتى ۋاڭ لېچۈەننىڭ ئەينى ۋاقىتتىكى خىتاي مەركىزىي كومىتېتى سىياسىي قانۇن سېكرېتارى جوۋ يۇڭكاڭنىڭ خاس ئادىمى ئىكەنلىكى، ئۇنىڭ نۇرغۇن چىرىكلىشىش جىنايىتىگە چېتىلغان بولسىمۇ، جوۋ يۇڭكاڭغا ئوخشاش جازالانماسلىقىنىڭ سەۋەبى ئۇنىڭ جوۋ يۇڭكاڭنى شى جىنپىڭغا پاش قىلغانلىقى ئىكەنلىكى بىلدۈرۈلدى. خوڭكوڭ چيەنشاۋ ژۇرنىلىنىڭ 28-نويابىردىكى ماقالىسىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سابىق جاللىتى ۋاڭ لېچۈەننىڭ ئەينى ۋاقىتتىكى خىتاي مەركىزىي كومىتېتى سىياسىي قانۇن سېكرېتارى جوۋ يۇڭكاڭنىڭ خاس ئادىمى ئىكەنلىكى، ئۇنىڭ نۇرغۇن چىرىكلىشىش جىنايىتىگە چېتىلغان بولسىمۇ، جوۋ يۇڭكاڭغا ئوخشاش جازالانماسلىقىنىڭ سەۋەبى ئۇنىڭ جوۋ يۇڭكاڭنى شى جىنپىڭغا پاش قىلغانلىقى ئىكەنلىكى بىلدۈرۈلدى. ماقالىنىڭ ئاساسلىق مەنىسىدە مۇنۇلار بايان قىلىنغان. ۋاڭ لېچۈەن نومۇسسىزلارچە جوۋ يۇڭكاڭنى پاش قىلغانلىقى، شۇ سەۋەبتىن ۋاڭ لېچۈەننىڭ شى جىنپىڭ تەرىپىدىن ئىلتىپاتقا ئېرىشكەنلىكى، نەتىجىدە شى جىنپىڭ ۋاڭ لېچۈەننىڭ خوجايىنىنى تۇتۇپ، جوۋ يۇڭكاڭنىڭ غالچىسى ۋاڭ لېچۈەننى قويۇپ بەرگەنلىكى. بۇنداق قىلىشتا ئىككى سەۋەب بارلىقى بىلدۈرۈلگەن ماقالىدە بىرىنچى سەۋەب ۋاڭ لېچۈەن يېگەنلىرىنىڭ ھەممىسىنى قايتۇرغان. يەنە بىرى، ئۇ شەرمەندىلەرچە ئۆز خوجايىنى جوۋ يۇڭكاڭنى پاش قىلغان. ئاقىۋەتتە جوۋ يۇڭكاڭ ئۆزىنىڭ خاس چاپارمىنى ۋاڭ لېچۈەن تەرىپىدىن پاش قىلىنغان نۇرغۇنلىغان خىيانەتلىرىنىڭ مەيدانغا چىقىشىغا ئەگىشىپ، ئەقلىدىن ئاداشقانلىقى ھەمدە قارشىلىشىشتىن ئومۇميۈزلۈك توختىغانلىقى تىلغا ئېلىنغان. خىتايدا ئېغىر ھادىسىلەر يۈز بەردى. خىتاينىڭ جياڭشى ئۆلكىسىدىكى قۇرۇلۇش قىلىنىۋاتقان بىر ئېلېكتر ئىستانسىسىدا ئېغىر دەرىجىدە ھادىسە يۈز بەردى. ۋەقەدە ئۆلگەنلەرنىڭ سانى 74 كىشىگە يەتتى. خىتاينىڭ جياڭشى ئۆلكىسىدىكى قۇرۇلۇش قىلىنىۋاتقان بىر ئېلېكتر ئىستانسىسىدا ئېغىر دەرىجىدە ھادىسە يۈز بەرگەن بولۇپ، ۋەقەدە ئۆلگەنلەرنىڭ سانى 74 كىشىگە يەتكەن. خىتاي شىنخۇا ئاگېنتلىقىنىڭ بۇ ھەقتە بەرگەن خەۋىرىدە، 11-ئاينىڭ 24-كۈنى سەھەردە خىتاينىڭ جياڭشى ئۆلكىسى يىچۈەنپىڭ شەھىرىدىكى ئېلېكتر ئىستانسىسىدا ئېلىپ بېرىلىۋاتقان ئۈچىنچى قېتىملىق كېڭەيتىپ سېلىش قۇرۇلۇشىدا ئېلېكتر ئىستانسىسى سوۋۇتۇش مۇنارى ئۆرۈلۈپ كەتكەن بولۇپ، نەق مەيداندا 74 خىتاي ئۆلۈپ، ئىككى خىتاي يارىلانغان. مەلۇم بولۇشىچە، ئۆلگەنلەرنىڭ ئىچىدىن 68نىڭ سالاھىيىتى ئېنىقلانغان. ئۇلارنىڭ ئىچىدە ئەڭ كىچىكى 23 ياش، ئەڭ چوڭى 53 ياش ئىكەن. بۇ ئېلېكتر ئىستانسىسىنىڭ كېڭەيتىپ سېلىش قۇرۇلۇشىنى خىتايدىكى ئۈچ چوڭ پاي چەك شىركىتى ئۆز ئۈستىگە ئالغان بولۇپ، جەمئىي 7 مىليارد 650 مىليون خىتاي پۇلى مەبلەغ سېلىنغان. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن خىتاي دائىرىلىرى بۇ ۋەقەگە مۇناسىۋەتلىك توققۇز كىشىنى قولغا ئالغان. ئۇندىن باشقا، 30-نويابىر كۈنى خىتاينىڭ شەرقىي شىمالىدىكى خېيلۇڭجياڭ ئۆلكىسىنىڭ چىتەي شەھىرى جازىخې رايونىدىكى كۆمۈر كاندا ئوت ئاپىتى يۈز بېرىپ، نۇرغۇن ئادەم كان ئىچىدە قاپسىلىپ قالغان. بۇ ۋەقە 11-ئاينىڭ 29-كۈنى سائەت 21دە يۈز بەرگەن بولۇپ، خىتاي ئاخباراتلىرىدا كان قۇدۇقىدا 22 ئادەمنىڭ قاپسىلىپ قالغانلىقى بىلدۈرۈلگەن. خىتاينىڭ دەسلەپكى تەكشۈرۈشىدە ئاشكارىلىشىچە، ۋەقە يۈز بەرگەن ئورۇن جىڭيۇ كۆمۈر كېنى بولۇپ، نۆۋەتتە قۇتقۇزۇش ۋە مۇناسىۋەتلىك بىخەتەرلىك تەدبىرلىرى ئىشلىنىۋاتقانلىقى خەۋەر قىلىنغان بولسىمۇ، ۋەقەنىڭ كېلىپ چىقىش سەۋەبى تېخى ئېنىق ئەمەس بولۇپ، خىتاي دائىرىلىرى بۇ تۈردىكى خەۋەرلەرنىڭ تەپسىلاتىنى ئۆز خەلقىدىنمۇ يوشۇرۇپ كەلمەكتە. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداقلا بۇ ھەپتىلىك ئىستىقلال خەۋەرلىرى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر قېتىمقى پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابىي ئاللاغا تاپشۇرىمىز. شۇنداقلا پروگرامما ئاخىرىدا ئېكران ئارقىسىدىكى بارلىق خىزمەتداشلىرىمغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.